والله متم نوره ولو كره الكافرون. وقال الله تعالى في مقام آخر: إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. منی عزت مندیں واجہ و عزیز و دوست اور بزرگاں، مروچی شما ادا گوادر شہر تہا مکی مسجد دیما حرمت قرآن خاطرہ جمع بیتگے۔ اے مسمجھے کہ ما یک کمی تعدادی یا قلیل تعدادی ادا جمع بیتگیں، لیکن اللہ دربارہ ما ہمیں امید داریں کہ قیامت روچ بھی اگر تحفظ قرآن وانوکانی یا تحفظ قرآن طرفا اوشتوکانی اعلان اور یہود و نصارہ اے روش ءَ چہ باز نیاتکن تو یقیناً گڑا مسلمان وقتی کہ علم جہاد ءَ بلند کننت انت، آ روچ ءَ پدا گڑا کافر گوشنت انت، واجہ مسلمان دہشت گرد انت۔ پرچی؟ آ نزدیکا یعنی جہاد دہشت گردی گوشنت انت۔ لیکن یاد بکن، مئے ایمان انت، مئے عقیدہ انت، جہاد چاہے آ ہزار چکر گوشنت دہشت گردی، لیکن مئے ایمان انت کہ آ یک عبادتی اور آ اسلام یک رکنی، لہذا مارا وقتی کہ ضرورت بی تو لہذا ما جہاد علمہ ضرور بلند کنیں۔ لیکن ما پیسرا اے پیغام دیگ لوٹیں کہ ما نہ لوٹیں کہ ما کسی یعنی حقوقانی سرا ڈاکہ جنی بکنیں۔ ما نہ لوٹیں کہ کسی یعنی حقوق یعنی قانون توکا مداخلت بکنیں۔ ما نہ لوٹیں مسلمان کہ دگر قانون وتی دستا بزریں۔ ما ہمیشہ امن یعنی دست داتا، ہمیشہ پر امن بیگے وتی مسلمانان دست داتا۔ قرآن و حدیث ہمیشہ مارا ہمیں دستا دیتا۔ لیکن وقتی کہ تو یعنی کائے مئے قرآن مقدسہ آئی بے حرمتی کرے اور آئی سوچے اور پدا اعلان کرے کہ اشی ما 10 روچ ما پدا سوچانے اور تو پدا اشی ما عمل کو کرنے۔ یقیناً اے قرآن ءِ حفاظت کنوک انچو کہ علماء کرام بیان کو اللہ تبارک و تعالی وطن، تو لہذا مت سمجھیں کہ آ در حقیقت وتی موت ءَ وت در تیاری کنگن، وت عذاب ءَ دعوت دیگن، وت وتی سرا تباہی ءِ دعوت، یعنی آرگ ءِ دعوت دیگن، لیکن مئے شمئے فرض بنتن کہ ما وتی فرض ءَ پورا بکنیں۔ بحیثیت مسلمان ہمینچو مئے دستا بیتن کہ مرچی ما شما اوشتاتگیں چند منٹ واسطہ اظہار یکجہتی کتا، اے ہما مردماں گوں نفرت اظہار کتا، قرآن گوں محبت اظہار کتا، اے مئے شمئے ذمہ داری انت۔ اور حکمران ذمہ داری ہمیش انت کہ آ فوراً باید آئی سفیر ملکا چہ در بدر بکننت اور بائی بائیکاٹ بکننت۔ تو امید انت انشاءاللہ آئندہ بھی اگر قائدین حکم دات تو شما انشاءاللہ مارا ساتھ دے۔ اللہ تبارک و تعالی مارا شمارا حامی ناصر بی۔ وما علینا الا البلاغ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم۔ مشرق تاکہ مغرب، اے پروگرام ءِ توسط ءَ ما آ دوستاں چہ ہمے اپیل کنیں کہ آ باید سویڈن ءِ تمامیں ہمینچو چیز ہستاں، آ چہ بائیکاٹ بکنن اور خصوصاً کہ گوادر شہر کہ ما شما موجود ہیں، کم سے کم ما ادے اشتوکیں مردم مرچیگا چہ عہد بکنیں کہ ہر چیزے اے ملک کہ ہستیں ما آئی ءَ نہ زیریں اور نہ آئی ءَ ما استعمال کنیں۔ کم سے کم مئے دستا اے تو رسیت، ایشی ءَ ما بکنیں۔ اور دومی ما ہمینچو کہ مسلمان حکمران انت کہ ما آہاں چہ اے پروگرام ءِ طرفا چہ توسط کنیں کہ آہاں ما اے گزارش کنیں کہ باید سویڈن ءِ آ سفیر ءَ فوراً ملک بدر بکنن، بس ہمے ملک پاکستان ءَ، انچو کہ شما اخبار ءَ بھی دیستا اور سوشل میڈیا بھی دیستا، اے متعلقہ جمعیت علماء اسلام ءِ سربراہ مولانا فضل الرحمان صاحب وزیر اعظم ءَ گوں سختی گما گوشتا کہ باید پاکستان ءَ چہ اے ملک ءِ سفیر یعنی فوراً کشگ بہ اور باقی ہمیں کہ مسلمانانی ملک ہستن، آہانی ملک ءَ چہ باید یعنی اے کشگ بہ اور ایشی ءَ چہ علاوہ مئے شمئے ذمہ داری بیت کہ ما شما قرآن ءِ سرا باید وت عمل پیرا بہ بیں۔ اگر ما شما قرآن ءِ سرا وت عمل پیرا بیں، قرآن و حدیث ءِ سرا عمل کنوک بیں، تو انشاءاللہ العزیز قرآن ہما کتاب انت کہ آ انقلاب کاریتن، قرآن عملی انقلاب کاریتن، لیکن قرآن سرا بشرطی کہ ما شما عمل بکنن۔ تو منی محترم عزیزان، مرچی اگر ما شما یعنی اے رنگا کمزورن، آئی وجہ اش انت کہ ما شما وت قرآن اور حدیث سرا عمل کنگا کمزورن۔ عملی زندگی مئے قرآن درتکا، مئے لوگا چہ قرآن درتکا، مئے کلچرا چہ قرآن درتکا، مئے رسم رواج توکا چہ قرآن درتکا۔ تو ہمے وجہ انت کہ مرچی آ دشمن مئے شمئے سرا حملہ آور انت۔ اگر مئے شمئے کلچرا چن، مئے شمئے بازارا چن، مئے شمئے لوگا چن، اگر قرآن در میتکن، مئے شمئے اگر یعنی عملی طور پر مئے شمئے زندگی قرآن نافذ بیتن، گڑا دشمنا اے رنگیں جرات نہ بیتگا۔ اسلام بول ہمیشہ گوں جہاد بیتن۔ تو من سمجھن کہ نی مارا شمارا جہاد واسطہ تیار بیگی۔ مسلمان قرآن حفاظت کرنے واسطہ، وتی سر قربان کرنے واسطہ بھی تیار ہیں، وتی مال اور جان قربان کرنے واسطہ بھی تیار ہیں۔ تو لہذا اگر اور یقیناً من شما چو واجہ حسین تعداد کم انت، لیکن من یہ گپا جناں گوادر عوام توکا کس ناراض مبی، مئے شمئے ایمان پختہ ہے کہ مارا قرآن سرا یقین ہے کہ ما چندے مردمے، لیکن بقول واجہ کا انشاءاللہ من اور یہ آیوکیں مردم مارے 100% یقین ہے کہ رب دربارا اگر ما پیش بیں انشاءاللہ قرآن مجید مئے یہ گواہی دنت کہ واقعی یک ظالمیا منی خلافا، یعنی قرآن خلافا آئی سوچگے اور غلط ارادہ داشتا تو گوادرا چندے مردم اتکا اظہار یکجہتی کتگے۔ مارا وتی مردم یقین ہے کہ انشاءاللہ یہ مئے 5 منٹ ہے، 10 منٹ ہے، نیم گھنٹہ ہے، آگے تو مشتاق۔ مرچی رب مئے، یعنی ہمیشہ ہمیں نجات ذریعہ بنائیں اور قیامت روچ انشاءاللہ ہمیں ہمیشہ واسطہ جنت روگ ذریعہ بنائیں۔ اور ما شما دعا بھی کنیں، شی بدل انسان قسم بلوٹیں، وتی رب بلوٹیں، اے اللہ، تو ما اتنا بتا دینا، خدا شکل اتنا، علماء کرام تقریر گوشتا سنا، قرآن پاک ما اظہار یکجہتی کتا اور اشی ءَ ہمے اظہار یکجہتی ءَ منی نجات ءِ ذریعہ بنائے اور مارا جنت ءِ توکا داخل بکا۔ انشاءاللہ اللہ تعالی مارا شمارا ناامید نہ کنت، آ مزنیں مہربان ہے، چیا کہ ما آئی ءِ کلام ءِ حفاظت ءِ واسطہ کمر بستہ بوتیں، بلکہ تعداد کم ہے، لیکن مئے ایمان مضبوط ہے انشاءاللہ۔ من مزید بکن نمبر واسطہ توار کناں وتی ضلع امیر حضرت مکرم صاحب ءَ کہ آ کہتے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. میرے محترم دوست عزیزان اور گوادر غیور مسلمان، انچو کہ شمارا معلوم ہے کہ یہ دومی چکر ہے سویڈن ہے حکومت اور آئی سرپرستی ءَ چہ قرآن پاک ءِ بے حرمتی ءَ کنگ ءَ اور آئی ءَ سوچگ ءَ۔ در حقیقت ما شما اگر بسمجھیں، ما شمارا اے پیغام دیگ لوٹی کہ مسلماناں، شما آگاہ ببے، شما واب ہے کہ مرچی شمے کثرت ءِ باوجود، شمے زیادہ بیگ ءِ باوجود، شمے 57 مسلم ممالک کے ہوتے ہوئے بھی من یہ جرأت پیدا کر گئے کہ من قرآن مجید ءَ پیغام یعنی سوچگا۔ در حقیقت ہمارا یہ چیلنج ہے تو ما تمام مسلمانان تا